السلام علیکم. متضاد الفاظ حصہ اول. آغاز، انجام، ابتدا، انتہا، ادنا، اعلی، اصل، نقل، آزاد، اسیر، اول، آخر، اقرار، انکار، اقلیت، اکثریت، عاقل، جاہل، حیات، موت، حلال، حرام، بزم، خلوت، ارض، سما، نیک، بد، خشک، تر، سکون، بے چینی، شناسا، اجنبی، دن، رات، صبح، شام، ازل، ابد، امانت، خیانت، آمد، روانگی، حقیقت، مجازی، برائی، بھلائی، عقل مند، بے وقوف، مغربی، مشرقی، تندرست، بیمار، تقریر، تحریر، خشک، تر، بحر، بر، تنگ، کشادہ. شکریہ.